حضرت سعد بن ابی وقاص کی قیادت تے تو صحابہ نے دریا گزرا جھوڑے پائے نا تے سامنے فارسی فوجی کھڑے سن انہاں کا دیوان انہاں کہے تے پاگل آ رہے انہاں نال مقابلہ نہیں ہو سکتا تے دیوان احمد اے تے پاگل آ رہے اور ایک بات کہنا دشت تو دشت دریا بھی نہ چھوڑے ہم نے باہر ظلمات میں دوڑا دی اے گلا نہیں ہے جھلیو اے پتہ کی گل ہے مسلمان بچے نو اج تک اے گلا سنائیاں گئیاں او جی مسلمانوں نے جناب ایسے کر دیا مینوں اے دسو ہوے مومن تے بیٹھا ویر جی تے ہوے تے پورا کفر ہلا دیندا ایتھے 26 کروڑ دا دعوت ہے سی کلمہ پڑھدے ہاں لیکن اقبال کہنا وضع میں ہو تم نصارا اور تمدن میں ہنود یہ وہ مسلم ہے جنہیں دیکھ کے شرمائے یہود میں گل کرتا جا مینو یہ دسو یار جے اسی مسلمان ہوندے اسی مسلمان ہوندے جنہوں مسلمان کہندا اقبال کہندا اللہ کو پامردی ہے مومن پہ بھروسہ او جی تھوڑے جہ بھی ہوندے تے گل بن جاتی پتہ نہیں اسی کیوں جہ مسلمان اقبال جنہ دے بارے کہندا اللہ کو پامردی ہے مومن پہ بھروسہ یورپ کو مشینوں کا جو جی ابلیس کو یورپ کی مشینوں کا سہارا ہے جی جنہ دے بارے اقبال کہندا اگر او مسلمان ہوندے 57 اسلامی ممالک تقریباً اسی ارباں تو ڈیڑھ ارب پونے دو ارب مسلمان بن دیا کوئی ایک بھی ایسا کوئی نہیں جڑا جناب اسرائیل میں دھمکی دے جناب فلسطینیوں سے ظلم بند ہو جائے